آزاد ويو يوٽيوب چينل ۾ ڀليڪار آئون آهيان مختيار جروار ساٿيو هن وڊيو ۾ اسان هتي امن آباد شهر جي رهواسين کان پڇنداسين هڪ ڪامن سينس جو سوال آهي ته جيڪڏهن گڏهه واهه ۾ ڪري پئي ته هو ٻاهر ڪيئن ايندو ته اسان هلون ٿا هتي جي پبلڪ ڏانهن ته جيڪڏهن هڪ گڏهه واهه ۾ ڪري پئي ته ٻاهر ڪيئن ايندو. ادا هاڻ اهو ته منهنجي ته عقل کان اها ڳالهه ٻاهر آهي، مون کي سمجهه ۾ ڳالهه نٿي اچي ته گڏهه واهه ۾ ڪري پئي ته ٻاهر ڪيئن ايندو. منهنجي خيال ۾ ڪرين ئي گهرائڻي پوندي، ائين ته گڏهه عزت سان ٻاهر نه ايندو. واهه ۾ گڏهه جيڪڏهن ڪري پئي. ادا واهه ۾ گڏهه ڪري پئي ته گڏهه کي الله سائين پير ڏنا آهن من نڪري وڃي پوء هاڻي نٿي نڪري سگهي ته پوء ٺهيو. سي به جام آهي هينئر. سي جام آهي ته ويندي به سڪي. اهو هاڻي ڇا ڪندا. ادا جيڪڏهن گڏهه هڪڙو واهه ۾ ڪري پئي ته ٻاهر ڪيئن ايندو؟ الائي ٻنهي بکي ڪهڙي خبر. بکي ڪهڙي خبر. گڏهه جيڪڏهن واهه ۾ ڪري پئي ٻاهر ڪيئن ايندو؟ الائي ٻنهي هاڻي. سوال آهي دوستو جيڪڏهن گڏهه جيڪڏهن واهه ۾ ڪري پئي جيڪڏهن گڏهه واهه ۾ ڪري پئي ته ٻاهر ڪيئن ايندو؟ ٻاهر جي لاء هن جي لاء بندوبست ڪرڻو پوندو ۽ وڏي جدوجهد ڪرڻي پوندي تڏهن اهو گڏهه نڪرندو نه ته گڏهه قابو ٿيو ويندو. ڪهڙي جدوجهد ڪريون ان جي لاء ڇا ڪجي؟ سائين هن جي لاء ٻيانا ٻيانا گهرائڻا پوندا، رسا گهرائڻا پوندا، ٻه ٽي مزور ڪرڻا پوندا تڏهن گڏهه نڪرندو نه ته پاڻي سڀ حرام ٿو ٿيو وڃي ماڻهو هيٺ عوام پيئي ٿي. هتي اسان جا جيڪي آهن آفيسر ۽ وڏا ماڻهو آهن اهي گهر ستا پيا آهن غريبن کي چنتا وڏي لڳي پئي آهي. ۽ ڪو هن ڳالهه تي ڪو غور ئي ڪونه ٿو ڪري. هاڻ ته وڏو ڪم آهي اهو، هاڻ توهان پاڻ سوچو. مسئلو گنڀير آهي. ها سائين اهو هاڻ پنهنجن سٺن سٺن آفيسرن ۽ وڏن ماڻهن کي ڪرڻ گهرجي. هاڻ اسان غريب ته ان ڳالهه کي نٿا پهچون. اهي ٻه ٽي ماڻهو ڪري هتي وڏا ماڻهو آهن، مير پير آهن، انهن کي چئو ۽ اهي ٻڌن ته اهي بابا غريبن جي اپين آهي، گڏا ۾ ڪري پيو آهي واهه ۾، هيٺ عوام پاڻي پئي پيئي، مردار ڪم نه هلايو ۽ سٺا ماڻهو آهيو. ٻيلي اسان تي رحم ڪريو. جي ادا گڏهه شاخ ۾ ڪري پوي ته پوء ان کان سڀ کان پهريان ته ڪوشش ڪري ڪڍڻ جي جو نٿو نڪري سگهي ته پوء ٻه ٽي ڄڻا ماڻهو گڏ ڪري ان کي ڪڍڻ جي ڪندا آهيون اها ڳالهه آهي ڇو ڪٿي ڪري پيو گڏهه اسان کي ته ڪا خبر ڪونهي. ته جيڪڏهن گڏهه پاڻي ۾ ڪري پئي ته ٻاهر ڪيئن نڪرندو؟ ٻاهر ڪيئن نڪرندو شاخ پڪي هوندي ان مان نڪري ڪونه سگهندو. ڪيئن نڪري ڀلا؟ هو نڪري ڪونه سگهندو ان کي جڳهه ئي ڪونه ملندي هو نڪرندو ڪيئن؟ هو. نڪري ڪونه سگهندو. جيڪڏهن گڏهه واهه ۾ ڪري پئي ته ٻاهر ڪيئن ايندو؟ گڏهه جيڪڏهن واهه ۾ ڪري پئي ته ٻاهر ڪيئن ايندو؟ گڏهه واهه ۾ ڪري پئي ته ٻاهر ڪيئن ايندو؟ ڇڪي ڪڍڻو پوندو. ڪيئن؟ ائين ڪن ۾ جهلي ڇڪي ڪڍڻو پوندو. گڏهه کي هٿ پير هلائيندو نه نه گڏهه هٿ پير هڻندو ڪوشش ڪندو جيڪڏهن نه ته پوء پاڻ ٽيڪا ٽيڪي ڪندو. ها بلڪل. ساٿيو هتي توهان رهواسين جون ڳالهيون ٻڌيون آهن ته جيڪڏهن هڪ گڏهه واهه ۾ ڪري پئي ته ٻاهر ڪيئن ايندو؟ ساٿيو هڪڙو ڪامن سينس جو سوال هو جنهن کي ماڻهن مختلف رنگن ۾ ورتو آهي مختلف روپن ۾ ورتو آهي پر هن جو جواب آهي ته گڏهه جيڪڏهن واهه ۾ ڪري پئي ته ٻاهر پسي نڪرندو جي ها ساٿيو لازمي پاڻي آهي نه واهه ۾ ته پسي نڪرندو تو هن قسم جي وڌيڪ وڊيوز لاء اسان جي چينل کي ڪندا سبسڪرائب دعائن ۾ ياد رکجو الله حافظ.